السلام علیکم دوستو، ویڈیو دیکھنے سے پہلے ہمارا چینل احسان اللہ حسین ضرور سبسکرائب کریں، شکریہ۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و عدلتہ بعدد کل معلوم لکا۔ اگر دیکھتے جو ٹیبل اولگو چھتے وہ چچھی دی آواز غیب دے مکمل دا چھو چچھ بے آواز کئی آگر دیو ٹیبل بلکی چھو چچھی دا سی رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله الذي أرسل إلينا أميلا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد يا قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا أما بعد قال رسول الله صلى الله عليه وسلم كنت نبيا وآدم بين الروح والجسد أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف ہوئے
صلاۃ و سلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا امام المتقین. برادر محترم و مکرم، حضرت قبلہ خاندودی صاحب، عزت مآب عالی جناب علامہ رفیع اللہ صاحب، عزت مآب عالی جناب علامہ فضل ودود صاحب، عزت مآب عالی جناب قاری رفیع الدین صاحب، عزت مآب عالی جناب صاحب طریقت و رہبر شریعت حضرت سیدنا حضرت قبلہ بشیر احمد صاحب، جناب حضرت قبلہ فضل مبدی صاحب، سید البشر صاحب، جناب میاں محمد داؤد صاحب، جملہ اراکینی میلاد کمیٹی مدین، نوجوانانو، عاشقانو، پتنگانو، غلامانو، لری او نزدین راغلی درنو ملمنو، مولا کریم جل جلاله وعز اسمه ولا اله غیره مستر زما پدغ عقیدت و پدغ محبت باندھے استقامت نصیب کا. ہر کال پکروڑوں خلق دا ایشیا پسر زمین باندھے اور دا یورپ پسر زمین باندھے چرچ چدا قید و جہان امتیان عاشقان دی، نہ دربی الاول پدی مقبان دی، دی دنیا تدیو عظیم انسان پا تشریف و رئی باندی، دیو نعمت کبرا پا تشریف و رئی باندی، دا مسلمانان د خپل محبت اظہار کئی. پدیش پورزو کی اللہ پا کائنات باندے بالخصوص پا مومنانو باندے یو ڈیر لوی عظیم احسان کرے دے، دمر لوے انسان دنیا تا تشریف روڑے لے دے، چھ رحمان بابا فرمائی کہ نبی دے کہ ولی دے کہ عاصوی دے محمد دے دہم واڑو پیشوا، دا انبیاء ٹولگے پہ خیستخ کاری، دا انبیاء ڈل پہ خیستخ کاری، اسمان پستور و خیستہ دے، جنتون پہور و غلمان و خیستہ دی، زمک پہ انسانان و خیستہ دا، انسانان پہ مومنان و خیستہ دی، مومنان بیا پہ انبیاء و خیستہ دی، او انبیاء بیا پسر ورے کونین خیست دی. پدغ حوالہ بانے مومنان مسلمانان دغ ورزی دیر عقیدت و احترام سرا سرگندو نہ کئی، کتا سو او گو رہی پکم اور شدی صاحب دنیا تا تشریف روڑ لے دے،
او پکم معاشرت کی اغوی مبارک استر کی غڑا ولی دی حقا معاشرت دا چانا پتا ندا لاغی اغا کرتود او اغا حیوانیت چرشتی تار پتار کڑی وی ماشومانان بچی بے جوندی خخولی مور بے چی کنڈ شو پنکا بے خستا بازی خلق پکی دا سی ملاوی دل دیو بل وینو تتکی ناس دو او ناس دے دا جہنم دا کندی پاگاڑا وا پوڑو وڑو خبرو تر صدو صدو دشمنی روانی وی دا کعبے مبارک لمن پا بوتانو داغدار وا دا کعبے مبارک تواب با بازی خلقو پا بربند باندی کو دا تلبیی پا زیب پا حرم شریف کی تالیانی وحلی شپیلی بے وحل الہ العالمین جل جلالو اغغدل چپدی ازغی ازغی ماحول کی بہار راولی پدی ازغی ازغی ماحول کی محمود شاہ صاحب خواب محمود جان صاحب پدی ازغی ازغی ماحول کی بہار راولی الہ العالمین جل جلالہ دوی مبارک پا تشریف اوری سرا دلور قدر عقائد و جہان او خودلو چلور ستوئی عقائد و جہان فرمائل و فاطمت سیدت نساء اہل الجنہ فاطمہ بی بی دے جنت دے بی بیانو سردار دا عقائد و جہان کر بشکل دوی تشریف روڑو عقائد و جہان بہت دا خپل منصب نہ پاسے دو خپل بچائی بے خکول اولا عملی توگا باندی عقائد و جہان خلقو تدلون قدر او دا ہاگوی دا شفقت سبقی و تو خودلو آغاز خلق چی دا یو بلوینو تا تکی ناس دو پا دا سی پلیٹ فارم بانی عقائد و جہان ادراولی چی الہ العالمین فرمائی رحماء بینہم بیادی پخپل ما بین کی یو بل بانی رحم کولو او دا رحم خوص انتہاوی کنا دا کرم خوص انتہاوی کنا دا زن کدن اغا سخت دے چی سڑے تن دا پا مخوا اخلی او میدان جنگ کی دے کل شید کی گی او زخمی دا بدن نوی نزی ندت پا دنیا کی دا طولو نا عظیم و دولت من سی سیدے نا اغا عبدی کلت انسان دا اپریشن مریشی نو ڈاکٹرانوی دل بلس دولت گھنٹے او بنا ورکوئی ام مریض نور اس نغواری لگی او برا کئے او پا غزا کی صحابہ کرام پا وینو کی لت پت پراتی دی او دیو سو سلگو ملمانی دی دیو سو ساگانو ملمانی دی او پا دیکی پا دغی سخ وقت کی صحابی آوازو که شیرم مالو بروڑی زخمونو نخوستیم تاب نشم روڑی دوم را خوگی ما چه مشکل دا کروخشم نا او براوڑا چه دا حلق می پی باندیلون شی نا چه کل آغت و با پیشوی نا خواک بل ملگری آوازو کو چه سوائی با تو خوبس کی خو مالا پا کی اگوٹو با پریدا چه کل آغل یوڑی رومی صحابیوی ما پریگی دا زدتگ خیم خوزا ما دی رور بانی سخت دا دلو بورکا چی دویم لیوڑی درائیم آوازو کشی مالو بروڑی
دویم صحابی ویل چې پریدما زتګه خیم زما دې دریم ملګری لو باور کا چې کله دریم صحابی تا د ابو جام رسیدو انا لله چې دویم لراغه انا لله و انا الیه راجعون چې دریم لراغه انا لله و انا الیه راجعون ڈک جام دو ابو پلاس کے پاتش ہو اگر دزن کدن سختی پیو بالقربان اول دا در شاور کر دا چا پرات لو بلڑن کی دمرا رحم را گئے دمرا کرم را گئے زلالہ بشی دا اولاد بیمار شوا او کل بدی تا اندازو لگی دا شنن زمان وجود بانے بوجھ دے کہ دے شمالنن اللہ اولاد را کی اگر بدائن دا لاس نونی وا او دا کور نا بے روانا کا دا قبرستان یا غاری لبے بودل دوغل بے ولو کنست اگر بیمار زنانا بے غیت گوزا کا چکل بہاگے اولاد ہوزی گاو او حلق بو نو دایانی پا ماشوم بچے پا غی کرا واغست و مور بے داغین کندی نروستا او چے دا چان پا بچے پیدا شوا لور با پیدا شوا آغا بچے چے دا مور دا سینے پارمان بوا آغا بچے چے دا مور دا سینے دا نزدیکت پارمان بوا آغا لور چھ پا لاس کے پاکستو پا ارمان بوا اگر بے پزمک پری خودا پا کندکی بے پری خودا او آگر شنڈی پا کارد چھ دا مرد سینی پئی پسکلے بے اگر بے خورو ڈکش بے خوری بے پی وروارو لے قرآن کریم کی اللہ جل جلالہو بہ پورز دا قیامت دا دغه وڑو وڑو بچو نہ معلومات کئی چې دا کمی جوندی خاکی شوی وی تاسو پا کم گنا قتل شوی وی تاسو کم گنا کری وا پا کار خدا دا چې دا قاتل نو دا مجرم نہ تپوسو شی لیکن دا اللہ پا دربار کے حاغ بدنصیب قوم دے چې پورز دا قیامت با اللہ دی سر خبرم نہ کئی دے تو بگوریم نا دے ظلم دمرا انتہا تو گورا چی الہ العالمین بدا گی وڑو محسومانانو نتا پوز کئی الہ العالمین جل جلالہو دے دغی محبوب آقوم اولا پا تشریف ہو رہی بانے کائنات کے امن را ہے جو لئی ڈکا دا دوارو جہانو دا خیر نہ روڑے دا دا دوارو جہانو دا خیر نہ جو لئی ڈکا روڑے دا او دمرا خیر دے ورسر دمرا خیر چہر فرمائی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى محبوب عزب تعالی دمرا خیر در کم چی تب پہ رضا کھے گی جو لئی کسے روڑو بچی دا پارا امن مور دا پارا احترام مسلمان مسلم انسان دا پارا حیوانیت دا انسانیت تا بدلی دل بیو بل قربانی دل دا کعبی حرمت و عزت دا اللہ وحدانیت او انسان دا توحید پر روخان اللہ روانول او دا تمام کائنات دا پارا رحمت او دخبل امت دا پار شفاعت پا جولے کی روڑے دے دومرا خیر دے کائنات تا بل انسان ندے روڑے سمرا خیر شیا قید و جہان زان سر روڑے دے او
ہوئے زکل کل دا خبر کو ماچ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ پیدائش خوشحالی زکا بکار دا حضور پر پیدائش کی خوشحالی شک او دی نشی دا قید و جہان دنیا تا تشریف اور دی خوشحالی شک او نشی دا ما تشاوے لی دی تا تشاوے لی دی چنند مدین پر جامع مسجد کیا شقان راج مشوی دی مولا کریم فرمائے قل بفضل اللہ و برحمتہ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِمَّا يَجْمَعُونَ اے زمان محبوبا دی امت دیو آیا زما دی بندگانو تو آیا بفضل اللہ دا اللہ پا فضل باندی چھ مراتن قرآن مجید قرآن سشید قرآن کریم دا اللہ کلام دے او دا سرور کون دا مدینی منور دا جانان یو عظیم موجزد کہ دا موسیٰ علیہ السلام امسا اس میں لوشی اس او تاسو کانی لر آواز چھو نبوتی روزی آواز رانا گئے اکثر بھی امام بانی خلق اعتراض کی تا لکھ سوک جواب نہ دا کہ تا ٹول تقریر داری چھو آواز رانا گئے آواز رانا گئے نا چھو دا سی ادھر آتا نا سی دن خلق بما پور بیا خان دی کنا امسا چھو کانی لر آواز چھو اگر ہم سا اس میں لو شیو تے کانی لراوا چھو بو بتی جاری شی یاد مدین دی سن تراش پا دی اڑ پشا کال کے دے پا دے مستی کیوی او کل دا یو غالا او بو وی کل بلا غالا وی او بو پا کیو خان و خان کی گی او اگر ہم سا دی دریاب لراوا چھے نو دا دریاب بلار در کی ام اگر ہم سا دا لیکن چھ کل دا اللہ پیغمبر موسیٰ علیہ السلامو نو اثر پا کیو کچرتا تخت سلیمان علیہ السلام ملوشی او تب باندے کینے نو دگا تخت پا ہوا والو زی آگے کی خسرات ختم شل یو دا مدینی منوری دا جانان دا سی موجز دا کرنو چی پسرواری کون این نازل دلو چی آگا ٹھیم کی پدی قرآن کی پدی موجز کی کم اثرو آغا اثر اسم دا اللہ پا دی کلام کی ملاوی گی اسم پا قرآن کی اثر اشتا کرنا زور پا کشتا کرنا خواگا پا کشتا کرنا خائص پا کشتا کرنا چھ داستا دا خط و خان نخ پا کی دی زورن سر پا متالد کتاب خوخی ما کہ عبادت دی خوخی تو ام قرآن لولا کہ حالات و نظان خبریں اس سے چاہ جواب را کہ دادی خود ادوار جیہانا خیستے کی کہ ماضی نظان خبریں کہ حال نظان خبریں اور چھے کم طرف تروان یقین نظان خبریں اور کچر تا پیار مینی اور دا یار دا ظلف و نظان خبریں اس سے سو جواب رکھی دے تک میں دعا ہوئی کہ دے تک میں دعا کم کنا نور میں پاتی خفکے گئے بنا یو سڑے ہوئی زد یار دا ظلف صفت اورم سلولا دا قید و جہان رخصار خائز گد قتل غواری قرآن ولا دا قید و جہان کلے دا غی عظمت و بزرگی قتل غواری دا قید و جہان یاران قتل غواری دا سروری کونین بی بیانی قتل غواری دا سروری کونین اخلاق قتل غواری دا سروری کونین زندگی قتل غواری
دا قید و جہان دا عرش او دا فرش سفر قتل غواڑے یا رسول اللہ زندہ خبر کم قرآن کریم دا اللہ فضل لے خود حضور معجزہ دا باقید و جہان نازل دے دا دی وجن ندما پغیر کی پروتے مولا کریم فرمائے قل بفضل اللہ ہوا حبیب زمان بفضل اللہ دا اللہ پا فضل باندے و برحمتی ہی دا اللہ پا رحمت باندے چھ مرات دا مدینی منوری جان آندے مولا کریم فرمائے فبذالک فلیفرحو اے زما محبوب و تقوی چی پدی دوارو دی خوشحالی وشی پدی دوارو دی خوشحالی رب خو فرمائے چی پدی دی خوشحالی وشی کنا اسے اسے ریزو خوشحالی نکم دو تا پا غم خی کنا نو کنا دا چی تا پا حضور نو خوشحالی گی نو سانڈا خونے چشنی ٹانٹے دا تواشو گی چھے تد حضور پزاب نہ خوش آلے گے چھے الہ العالمین جل جلال ہو یو لوی دولت دا تارا لے گلے دے دا قائد و جہان پزاد خوش آلی پکار دا او دا خبر دا ماں ہو رہے چھے دا حضور پزاد خوش آلی ہو نشی دا بلچہ دا سر حق نہ جوڑی گی بلکل اول حق دا سرور کونین جوڑی گی ولی د دوی پرات لو باندې کعبه خوشحالی کړي دا کعبه په خوشحالی کړي دا کعبه په خپل را پر اوته کدا الله په امر باندې ټټه شوي دا اواز راغې دا الله په امر ټټه شوي دا دا د خوشحالی اظهار دے کنه دے پرون په مدین کې چې جلوس و تو پرون یا بل پرون او خلکو بګه دا جنډې نه غې نه غې کولې الکه مولا ناصر دا جنډې په کې کم دی نه راغلی دي الکه په دې تیر از مکه ون سبا ټول ملک جنډې جنډې دے سبحان الله نن سبا خو جی لکه چې زما په خبره پوه نشوي پوه شوي جلوس تک نشتا دا دے جنہ تر اسلام آباد ہم جلوشتا دا دے جنہ تر لاہور ہم جلوشتا دا دے جنہ تر مینار پاکستان پوری ہم جلوشتا کو صرف مدین کی جلوس نشتا پا خبر لگا چھے پوئی نشوئے کل چیزا ما خبر آئی زما دا عزت او دا ناموس خبر آئی بیاو پا لکنو جائنڈی بھی او چې کله د سرور کونین د محبت خبرې وې جندې پکې کم دی نه راغې متوجه شې راځي چې ته خیم چې د سرور کونین په پیدائش جندې کم دی نه راغلی دي د مدینه منورې جانان تاجدار حرم چې په کمش په باندې دنیا ته تشریف راوړو د تفسیر جلال مصنف فرمایي دا الخصائص الکبرى په حواله باندې امام جلال الدین سیوطی رحمه الله فرمائی چې کله سرور کونین د خپل ابی مبارکې د سیده آمنه رضی الله تعالی عنها غیږ ته تشریف راوړلو په دغه شپه باندې جبریل علیه السلام درې جنډې راوړلې دي یو جنډا یو جنڈا پا مغرب لگی دلی دا بل جنڈا پا مشرق لگی دلی دا دھرم جنہ جبریل علیہ السلام پا کعبت اللہ لگا ولی دا یرکل نو
چستا قائد کلی ترازی ترمین گور ولدی چستا قائد رازی تر پی خبر ولدی اتو سو گاڑی تی نوڑان دی اتو سو تی نرستوی یرا پروان کے حس گنا پکی نشتے رے خدا مدینی منور دا جانان پر ہاتھوں کو جلس نو باسے ہرا دی کلو نو دا مولا کریم دا جناب محمد رسول اللہ دا من عشقان رے سرواری کون دا مدینی منور جانان با پخبل دا گل پورا ضرور جنی ولا دا گل پورز بے جی دیر خوش آلہ شو چھتا سمالا جواب را کوئی زگو رہے دیر بلوال دیر گڑ وٹ کرے سنگ بے پدا سے پمکا کی ہو سنگ بے پدا سے پمکا کی الحمدللہ حکیم سے مرا سرو آگر دیر اسمیل خان کی مواتے جلسی ہو کی بیار آگم دا گیا نوڑانے میں بدیر کی دی چکدرہ کی ہو کی اس دا بحرین نمبر راگے لے دے دے پسی بیاد مروت دورہ دا وشی رحمان بابا فرمائی وستا دا حسن دا خائص دا برکتا دا رحمان دا شیر کوکی پا عالم دی دانو چی سمرا شقان دی مدین تر آغلی اے داشپا دا لیلت القدر نا غورا دا داشپا دا لیلت القدر نا غورا دا ولی دا دا سروری کونین پا محبت کی ناسی اے دا دیش دا شپا دکا غورا دا چی دا دیش پی نسبت دا حقی سہر سر دے دا شپا دا دیش پی دا رونوولو نسبت دا حقی سہر سر دے لیلت القدر کے اوو مسمان نا اول اسمان دا دنیا تا قرآن را گلے دے او پا بار ربیع الاول بانی صاحب قرآن دنیا تا را گلے دے سڑا چھے اعتقاف تا کینی صدا پارا کینی شیر لیلت القدر بیا مومم ہاں پکے با دعا کم شی اللہ ماو بخی گناہوں نمی ماف کی بچی میں او بخی دا بچو گناہوں نمی ماف کی مور او پلار میں او بخی بخی تا کینی کانا اور رشتیار دانن چھے سمرا راغلی تا سو صدا پارا راغلی یہ پا خودے یہ کینو کی صرف اور صرف عشق مصطفیٰ دے صرف اور صرف عشق مصطفیٰ کے راغلی ہے نا دا سوار کونین محبت ہے دا دنیا ہر محبت چاگا مجاز وی اگر سڑے بیزتی لور کئی خیستہ سڑے وی پا محبت کے شیر سوا شی نا سڑے زلیل شی او شرمی گی عزت خور سر خوری شی یو دا سروری کونین محبت تے چے دا پریوت سڑے روچتے دا دا خل دا دا غلام نا سردار جوڑے مونگ سنیان کا پا حضور مین یو ٹھیک دا جی نو پا حضور مبارک کے خوخامی خونیش تکنا آواز رانا گئے منگا زکا مینو چھ حضور خیستا دے منگا زکا مینو چھ حضور اخلاق خیستا دے منگا زکا مینو چھ حضور مبارک دا کمالات و مالک دے منگا زکا دا حضور مبارک بزاد مینو چھ پخبل امت محروبان دے عقائد و جہان دروغ ندی ویلی غیبت ندہ کرے چغلی ندہ کرے دا عقائد و جہان پر طول زندگی کی داغ نشتا نچے پچاک کے ذرہ بر خامی نیوی خلق بدا سے انسان میں نہیں کی کنے میں نہیں کی ہاں اسے اسڑے ہوئی سے پینے میں نہیں کر نو اگا پیغمبر تک کنزل نہیں شکو لے اگا پیغمبر تک کنزل کچاوت کوئی کنو خلقوں پر پدی مدین بازار کے تسمہ تسمہ کرے اللہ پہلی علاقہ کی بخل کو تسمہ تسمہ کرے خسیم دا عداوت یو ٹکے دا تخیم دا دشمنے ہو رے دا مدین مسلمانانو دا ٹکے ہو رے دا قائد و جہان
عاشق بسنگ پیجنی او د حضور سره دشمنی کون کے بسنگ پیجنی عاشق بتا تدوٹی کی کئی چی حضور بے مثلو بے مثل دے او بے مثل بوی دا زمان دا سنیانو الفاظ دی گستاخ برا تسوی زما پشانتے او زما پشانتے دے او زما پشان بوی بس چی دا تکین کاؤ نکزوین چی حضور زما پشانتے ہو دا دروغ میں بھلا کم جواری کم ڈاکا کم زنا کم جواری کم ولی حضور مبارک دا کر نکون پردے مار خورم نا چی دم رشاو ویل چی زما پشانتے دے نو مانا دا چی سنگ زد گناہونو ڈکم دا سید اللہ پیغمبرم دا گناہونو ڈکو اللہ یادو باللہ تا سبا دیو نے پوئے کہیں یا نبی یا نبی عقائد و جہان با قرآن کریم کی رب فرمائی قل انما انا بشر مثلکم وای حبیب زما جس استاس غند بشر ما بلا تشبیہ بلا تشبیہ زوے ما چیز خویو پریوتے سڑے ما یو بے علم سڑے ما نو تاس کی بے سڑے را پاسی او بوشی او پریوتی سڑیا دیو مسلی تپوس کم ہاں تاس کی بے سوگدہ سی ہوئی کسرواری کونی فرمائی چیز استاس غندی بشاری ما نو دائی کافرانو تفیلی دی چی نفرشتے ما او نو پیرے مز انسان ما او چی کلی خپل عاشقانو تا مخرار ولی ریم نو حضور فرمائی لی ایوکم مثلی کافرانو تا ویلی انا بشر مثلکم عاشقانو تا ویلی دی تا سکے سوک زما پشانتی دے سبحان اللہ وے نو صحابو تا حضور فرمائی چی تاسو کی سوک زما پشانتی نشتا نو مونگ دا صحابو پا لار روانی مونگ دا صحابو پا لار روانی او چی سوکوی زما استاغن تی بشر دے دا دا ابو جہل پا لار روان دے دا دا ابو جہل پا لار روان دے تاسو تاریخ دا سروری کونے اگورے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی سروری کونین دا مدینی منور ہی جانان بچی کل قضا حاجت دا پار تشریف یوڑلو دا بشری تقاضی دا پارا او زبا واشروم تلاڑم ماویل چیز دا حضور خدمت کما زب چی دنن ورلما حسبم پا نظر نراتل صرف دا مشکو عمبرو خوشبو براتللا خود مدین مسلمان آنی دا دی خبر فکر نکئی جنتیان چی جنتن تلارشی او دے پا جنت کی خوراک کئی او اے جنتی سڑے بوار بول کئی آواز را نگے چی چاہتا پتا نشت دے نور ملگر سر ملو شیچی دے نا آواز کی تاسو مسرک وی اوہ جنتی سڑے با پا جنت کی وار بول کئی غٹ بول بکئی دے چی خوراک یا خوراک بچر تزی پا جنتی سڑی با نرگ نرگ خول پا جبی نراشی او دا آغی خوالینا با دا مشکو عمبر خوشبو روانوی دلتا یو مسئلہ پیدا کی گی درنو دلتا یو مسئلہ پیدا کی گی کما مسئلہ دا جی آدم علیہ السلام نراوالا تر عیسیٰ علیہ السلام پورے متوجہ ہے ہر پیغمبر اللہ دا دی خورے نہ پیدا کرے دے دے دنیا دا خورے نہ او حضور مبارک اللہ جنتی خورے نہ پیدا کرے دے
د جنتی خور نه قائدو جهان تیار شوه دی. اقا مولا فرمای ما بین بیتی و منبری روضه من ریاض الجنه. عقائد جهان تاجدار حرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود نبیان و سردار دے. نوچی پا جنتی نظام بان انسان تیار شی بگوارا بولو گڑ بول بنی وی او آئے دا نبیان و دا امام سر بسکے. یو خبر ما تر یاد شوا تاسو توکم توجہ بغوارم جی ارادے گلنو غوری دا مدینی منوری دا جانان پا حق رب لازال فرمائی یا ایوہ الناس اے بنی نو انسان قد جا تحقیق سر راغے تاسو تا دا اللہ لجانبا تحقیق شا کرے دے آواز آنا گے تحقیق لفظ شا لستے دے مجسرر چی تحقیق بو کی سڑے مجرم شو اگر کیسی ہو سی سیشن کوٹ تے اڑان دی کی ویسے زمان پا دی بان لوگوں تے کو خورو کا پا ما بان خو سزا ہو خاتا اپی تحقیق بو کی اگر سزا برقرار ہو ساتی مجرم خپل فائل والی ہائی کورٹ تے ہو سی ہائی کورٹ پہ بانے بیا گا جرح ہو کی اگر سزا وار کی سپریم کورٹ تے چی ہو سی اور سڑے اگر پہ تحقیق کی سڑے بری کی سڑے جی مثال خبر اکم ہائی کورٹ مجال شتا چی دا سڑے بیا ہو نیسی دا سیشن جج دا طاقہ شتا دا مجال شتا دا مجسریٹ شتا تانے والے بے نیویشی والے سپریم کورٹ دا خبر اثر دا رسولا چھ سڑے بے گناہ دے اول چھ دا بادشاہان و بادشاہوئی چھ ماد دی خبر تحقیق کرے دے چھ سرور کونین تاجدار حرم زماد جانب تاسو تیو نور در غلے دے اس دا شے با اگا سڑے چیلنج کئی چھ دا آغا عدالت دا خودے دا عدالت نے لوئی وی چی یا اللہ داتا چی کم تحقیق کرے پدی کہ اللہ عیاذ باللہ تو پوشے وے نہیں نور نہ دے بشر دے نور نہ دے بشر دے منگا وایو بی مثل بشر دے منگا وایو بی مثل بشر دے او بی مثل نور دے عقائد و جہان کا رفرمائی اے خلقو جاءکم برہان من ربکم بتحقیق سر راغلے دیتا ستد اللہ لجانب یو لوئی دلیل دا مدینی منوری جانان دا اللہ دا وحدانیت دلیل دے اسمان چا پیدا کرے دے دا دا اللہ دا وحدانیت دلیل دے زمک چا پیدا کرے دا دا اللہ رب جلال پیدا کرے دا اللہ دا وحدانیت دلیل دے انسان چا پیدا کرے دے حیوان چا پیدا کرے دے ملک چا پیدا کرے دی کانی لوٹی چا پیدا کرے دی بوٹی چا پیدا کرے دی تاٹول اللہ پیدا کرے چرت چادہ سے نہیں دیوے لی چی دے دینے یو کانے آوازو کی چی اللہ یو دے تاسو خفلی مدیر کی کردے تاسو آلہ کو غرون اڑکا دا چرت کانے ویلی چی اللہ یو دے آواز را نگے چرت بوٹی ویلی چی اللہ یو دے خاموش دی کنا اور رب العزال فرمائی وَإِمْ مِنْ شَيْءٍ إِلَّا يُصَبِّحُ بِحَمْدِهِ پا کائنات کے دا سی سیز نشتا چی غزم آسانا نوائی عیسیٰ علیہ السلام بچی کل مردت ہوئی چی قم بی اذن اللہ دا اللہ پا اذن جندیشا نا آگا برا جندیشا نا مکی خو انسانو مسترگیوی گو گنیورو انسانو یار خروح تیتلو کنا چی قم بی اذن اللہ بی ہوئی اگر روح بولو واپس آگے سڑے بجی
آواز رانا گئے جو اندیشی جی معجزہ دا اغه مړی بارا ژوندې شه قربان د مدینی منورې د جانان نشما چې د ابو جهل پلاس کی د مدینی منورې جلال کانی روړل الله اې د الله پیغمبر زما په دې لاس کې سدي زما په دې لاس کې سدي نو قائد جهان و تو فرمایل چه دا ستا پلاس کی چه سدی چه داوش زسو کم نبیا چه داوش زسو کم نبیا نو کانو چغه کی چه اشهد اللہ الہ الا اللہ و اشهد ان محمد رسول اللہ دا اللہ دا وحدانیت آواز نراغ کرانگ پدے میں پوئی کتی جب آوا غوگونے ہو سترگی وی زڑے ہو پدی میں پوئی کہے عیسیٰ علیہ السلام بشی مردہ جو اندیکھا ہوگا خروغ انسان ہو اگر روح لرولو او دا ابو جہل پلاس کے چی کم کانی دی اگر خن روح لری او بیام دا سرور کونین سر مشغولا کئی آقا مولا دا مدینی منور جانان فرمائی وی پدی مکم و دمکی او کانے دے چیز بکل داغی پخوا تیری دما حقی کانی بپرما سلام ویلو قاضی عیاض رحمت اللہ تعالی علیہ فرمائیم پشفا شریف کی چگا کم کانے دیچی دا مدینی منوری پا جانان بانی سلام بجلو اگا حجر اسود دیچی کل باقی دو جہان حرم شریف تا داخل شلو نو حجر اسود پا دا مدینی منوری پا جانان بانی سلام بجلو اے راہی ملائکان دیدن تا دا جانان راہی ملائکان اول اس روادو کئی چی سوک بے پیخلاس ویلا سوچت کی جماعت اندازو لگی چی غل و ساس پاکی معلوم شی چی چالا سوچت نو کدا بغلی او چو سوک پیخلاس نوائی نو دا بنیم چا غلی مکمل غل بنی رازی ملائکان دیدن تا جانان رازی راوڑی تشریف دا مکی خار تا قدر دان رازی ملائکان
چراغان رازیم Oh,
سرور کونین جماعت کی تشریف فرما دے خورشید بادشاہ کیا نا تے میرا پاس خیر دے خیر دے خیر دے لگ دمش پکی شرکی گیا سمنا شرکی گیا سمنا جی کتر سبا والا اندر اندر لستا اندر لست بھئی لگ متوجہ شے حضور السلام مجلس خیستہ کڑے دے سبحان اللہ صحابہ کرام ناستی خاموش خاموشی دا ناگہان پہ حرم شریف کی دا جڑا آواز راغے دا جڑا آواز راغے جی صحابہ کرام گرچا پیر گوری چھ دا سوک دی چی جاڑی تاجدار حرم چې د ممبر نو قتل نو حنانې جړل حنانا یو اوش ډډو د کجوري تنوا عقایدو جهان به شکل تقریر کو دی مبارکو نو دې تنې ته به عقایدو جهان ډډه وهلې وه یو زنانا راغا قید جہان تار کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زتا سل یو ممبر تیارو ما دم دینی منور جانا لممبر تیار شلو عقائد جہان چی ممبر تیار سے دوی مبارک ممبر تراغ او اگر دو کجوری تنا پزے پاتے شوا اس میں پدی پوئی کئے خب پوئی خلق ہے دی تنی والی جڑل آواز رانا گئے او داسی جڑل داسی چی پٹول حرم شریف کی چگے ہو رہے دیشو چگ اور دیش میں صحابہ کرام فرمائی چھے دس سات نور وے دڑیر خفگان نہ بچاؤ دے وے ایسے چگے والی قربان در رحمت للعالمین نشم د جڑا سمر قدر کئی د محبت سمر قدر کئی تاجدار حرم د مدینی منوری جانان تشریف اوڑلو لاڑ حنان زان ترانی جانا نیار غیب چا پی رکھا حضور مبارک پہ لاس وغلو تسلی ورکی غلی شاہ غلی شاہ غلی شاہ حنانی جڑا ادری دا مولانا سے حنانی جڑا او تر ڈیر وقت دے حضور پگی کی سل گئی والے کل سید نبیان و امام دنیا نے تشریف یوڑو نہ عمر چغ کی عمر چغ کی خوبی جڑل خو سم جڑل عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ والا راغے وی عمرا ستا لوی لوی حوصلی چرتا لاڑی ستا خود غرون عمر حوصلی وی ہاں چرتا لاڑی
مسلمان غلی شا میں تو مال تسلی را کے چنن میں دیار دقی کی نہ جدا شو اتاڑو غلی کی گی نا بس کا بس غلی سے دور میں جانا نہ صحابہ نے لگا ڈا گر نہ ورکا عمر پہ جڑا شو او وے فرمائے صدیقہ زدہ حنانے نم لاندے شما زدہ حنانے نم کمزور شما حنانا چکل پا مسجد حرم کے پا مسجد نبوی کیوں جڑے دا آگے خدا عقائد و جہار شاخ کل کڑے وا زڑے نلرلو سترگی لوی عقل و ہوش نو آگے زمان دے یار پہ جدائی جڑی لی دی ما خود حضور شنڈ کل کڑی وی ما خود محمد رسول اللہ رخسار کل کڑی ہو ما خود سرور کونین تندے کل کڑی ہو زخ محمد رسول اللہ زان تر آگاری وستے ہو ما حضور مبارک سر ڈیر ناستہ ما کرے دا صدیقہ ما دا حضور سو عادت ڈیر جڑائی دا قید و جہان ڈیر عادتو نمی جڑائی اور صدیق اکبرا حغد لا مکان مل منن زمان جدا شب حغد نبیان و امام نن زمان جدا شا صدیق دا داغ و متر قیامت پڑھ بانی پروتوی چھ زمان محبوب دنیا نا سفر کو نو پا کمیس کی پیوندو نا لگی دلیو علماء ناستی داری محراب کے رہ سارا ناستی محراب کے دا ہر چا خپل مزاج وی د خوبزان د حضور خبرو ته لوګه کم خپل شخصیت خپل جامع خپل منصب دا بحقته کېدم د حضور خبره ته متوجه کېږم زه خپل ځان یادوم یہ خبر ہے تکم داور ہے دا عقائد و جہان زغر مبارکہ جنگی کمیس زنجیرون نہ جوڑو دا عقائد و جہان ہاں اگر مبارک سے دنیا نہ لو اگر یو یہودی کر پہ دو روپوں کی گیرا ہوا دو روپوں کی عقائد و جہان پہ ضمانت کی خیو پہ دو روپوں کی ایمان دے سوئی ایمان عقیدہ دے سوئی کہ زمان حضور ویلے ویچی یا اللہ دا مکی غنون دا سرو زرو کا تاسو بیام غلی شوئے عقیدہ مو کمزوری دا کہ قید جہان عرض کرے چی مولا دا مکی غنون دا سرو زرو کی زمان دا کور دیوانون دا سرو زرو کی شیو باو عقائد و جہان دغا طاقت پا کبڑک استعمال کرے دے دغا زور عقائد و جہان تاجدار حرم دا پا کم طرف استعمال شرے دے دا تپوز دا اشیاء بینو کھا چکل دا نبیان امام دا ما پا غیر کسل گئی وحلی او دا عقائد و جہان دی سینی مبارک کی ناواز را خطا تابی او با پا کٹوئی کو خوٹ کی گی او پدغ ٹھیم کھے مالا عقائد و جہان پزاد مبارک بانی ڈی روبا چھولی وی صحابہ اوپر اوڑے ہو ما با دا حضور مبارک پا بدن چھولی ما با دا حضور پا بدن چھولی دا حضور گرمی نکھا میدا پا سخت طبقی پا سخت طبقی ما تو حضور فرمائل عائشی زماری شاتر کا تکیہ کیدا
موت محبوب پخپل بدت کینم حرارم د حضور مبارک شاہ تک ناستم زنم دا قید و جہان د زن د اوگے مبارک د پاس کے خدا او دا قید و جہان د گل نہ نازک شنڈ او خزے دے ما وچ حضور مبارک سے فرمائے او تاجدار حرم پر دغ وقت آواز کو چ اللهم اغفر لامتی اللهم اغفر لامتی اللهم اغفر لامتی اللهم اغفر لامتی پس مکہ ورت یادم پاسمان کے ورت یادم چلاڑ لا مکان تلا مکان کے ورت یادم چلاڑ لا مکان تلا مکان دمر وفادار پیغمبر دمر لشان والا نبی زنن داغ پا محبت راغلے چکم محبوب دنبیانو اغلوی امام چخپل موجزی سرگند کری دی او در رحمت پا حوالے دی ہر موجزی تے در رحمت رنگ ملو دے ہر موجزی تے در رحمت رنگ ملو دے دا دشت بیابان اسی چی پجال کے گیر دا چا آزاد کرے دا آواز رانا گے عقائد و جہان تاجدار حرم لب زناور رات لے شکایتو نا بے وقت کول عقائد و جہان بے خبر آگست حضور مبارک لے اوخ مخیل آر آگے خفو عقائد و جہان و توفر میں چھے والے خفے مولانا سیدا سیدا بچھے یا رسول اللہ مالک ربا نے کار ڈیر کئی او خوراک جی کمرا کئی خبر خستو والا دے دا حنانی فریاد اوری اوہ چخپل امتی بزانتا ولی نرانیز دی کئی اوہ چخپل امتی بزانتا ولی نرانیز دی کئی پدا بھی حوالا بانے دو ایم چی دا کائنات ذری ذری چی دا اللہ دا وحدانیت اعلان کرے دے دے دا سرور کونین دا موجزی پا حوالا بانے کرے دے دا قید و جہان غگول دی او دا اللہ دا وحدانیت چغیتی اوخ کی دی دا اللہ پا وحدانیت گواہ کری دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائی حضرت قاضی عیاض رحمت اللہ تعالی علیہ پا شفا شریف کی دا مدینی منوری دا جانان او دا عائشی بی بی دا ماحول یو جلک بیانی سرور کونے محمد رسول اللہ مبارک عائشی تو فرمائل عائشی بی بی کلچی پا مارم بی وحی نانی لیدلا پماڑوں بھئی وحی نازل دلا نو دمکی پغرن کے دا سے کانے نو او دمکی معظمی پا آبادی کے دا سے غنہ نو دمکی معظمی پا آبادی کے دا سے غنہ نو او دمکی معظمی پغرن کی دا سے کانے نو چھے پمائے سلام نے دے وے لے چھ پمائے سلام نہ دے ویلے زپ دے حیرانم چھ دا قید و جہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس دے دا الہ العالمین دا کائنات دا پار لوی رحمت را لے گلے دے یو خبر بلکم بس بیا بدعا کو متوجی ہے خپل کارما خراب ہو پتر دشتا سال بس کے سوال ویا نہ نخت خبر پوی نش کہ دل تستڑے شب بل تستڑے شب لے لگ دما خیر کنا یو نہ شی پوی خیر دے خان تو تیسی اجازت تی جی تاس غستڑی نے یو نہ شریف تتو ما چتا زشے
کله لګ وخت پکې والم فرمایشو بدا د وړي ښه خپکه کې بنا رفیوجی سه بوله ښه اته چې شاته نه یو کاغذ لیکي کوي دا خبره ختم شوه اته چې ځانه پټواري جوړ کړي یو خسره رو باسي سوار کولے د مدینی منور د جانان دربار لگے دلے دے صلح حدیبیہ دا صلح حدیبیہ صحابہ سمر دی پینزل سوا ہدایت اللہ سے نوں دے ہدایت اللہ سے تو ورے خپا شے نے وچ مولانا سے زمانوں دی گورے نہ دے ہستے زنیم روغ منیم لیوانے خپا کے کے بنا ہم دے سنیاں لیوانے کم پینزل سوا صحابہ کرام دی او بس عمر دی مانا تا بوس کوئی جی یو چونگو بودی لپا یو لپا بودی صحابہ کرام سرور کونین لرالل خطوجو بغوارم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یو لپا بودی او موسر سور لیم دی او مونگم بیو مونگم تگیو سوالیم تگی دی او اوبا یو لپ دی او سا دا پیالے دا او دا شیو ڈکی نسو کسان بے تشکی پلسو کسانو کیونکہ یو کسی زان لتشکی آواز آنا گئے نگوری بیام خطا شوئی ماں تا متوجہ شئے دا یو شینا ما ته خو کدی شپک پیاله کی خو الله کے پسر پاو کم یو پیاله مونږ په یو چانک نه مړی او ابو هريره رضی الله تعالی او فرمایي زی اورځ یو کې شوی او ما یو ورځ او کې شو مون او د مسجد نبوی په دروازې کې ناستم د صحابه زال شان دی وہی پتی کی صدیق اکبر رضی اللہ تعالیٰ نور آگے زلو کی پریشان کڑے اما صدیق اکبر ناصر کی ناسلو ماوتا دا قرآن کریم آیاتو نا بیان کر چپا کم کی دا صدقی کولو دیر اہمیتو بیامی دا مدینی منوری دا جانان احادیثو تا بیان کر صدیق اکبر صرف دیر خیستہ ترجمہ کو دایا تو نے واڑل را واڑل خوز اما غمی انکا لار جی میں مجھے دم را یا تم نے دیو میں چھے دے بدے بوتی خاما خاصو بدے بانے اخری پا دے کہ میں کہتا ہوں ہمارے فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہو را گئے اگر دے میں سیف دا آیت دے گورا سمرا خیستہ الفاظ دی پکی اور دی حدیث کی سمرا خیستہ میں بالکل دن مزیدار دی خیستہ دی اڑو چھوٹی پہ خراب نہ کھا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ہوئی پزے پر یہ خود چھ دیکھ کہ تجن بیانو امام را گئے اس آواز را نگے مالا دن بیانو امام را گئے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرمائی سرور کون چی پا ما نظر لگی دلو فرمائل ابو ہریرہ لبیک یا رسول اللہ نہیں وچی بالکل ہو گئے ماں راجا را روانے کجی عائشہ بی بی تے دروازہ عائشہ بی بی سشتا وی قربانی ہو پیالے پئی دی کور کے پراتی دی ودا خورو باسا ایو پیالے پئی راوا غستو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ویزا کخیر کار برابر شو سو خو بوشی کنا تائیدار حرم فرمائل ابو حریرہ ما پس رازا مسجد نبی تے دن راوستم پس صفہ بانے اویا صحابہ کرام ناستو سو صحابہ اویا صحابہ کرام ناستی ابو حریرہ رضی اللہ تعالیٰ فرمائی شمات حضور فرمائل ابو حریرہ پتی خلقو لگ تقسیم کا میں جدہ کہ خیلی بسکار برابر شو وہ صحابی پہ خلق کے خود جی اگر امام شافی سے
امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ شاگرد ہو ددے چکر دو سوال جو اور اولو کچھ زبست استا سے مل مے ما سبالا یا بل سبالا را روانو جی امام سے بولے خطر کاری تیار کر روٹے بولے تیار کر جی امام ابو حنیفہ سے دد فضائل بیان سیدی خودی روٹی ڈی رقم اخری او یو دے تمام اشپ ویخ بیدار وی بدے کہ امام شافی سے ابرا گئے او توجہ جی امام شافی سے ابرا گئے روٹے وہ تکے کو تھا خبر بسم اللہ یو خواڑا اوزان پہ خم اڑکو چشمشوا دی مبارک آرام کئی ٹول اشپ پہ اڑخ بانے وان اڑے دے چھ سہار دماز ٹیم راگے ہم داسے پاسے دے کٹ نماز تو ادرے دے نشا گردان ہوتے صاحب آگے امام شافی سے خوبے کا خوراکم خوا مزیدار کڑے ہو اور ٹول اشپ دا کٹ ناڑو پاسے دے لے لو اور چھ سہار پاسے دے نم دا سے مانزت ہو ادرے دو دا کم کتاب کرا گئی دی امام شافی رحمت اللہ تعالی علیہ تدا گنگو سے اور اسے دا اوے سوائبا ما دا رزق زک پہ اخلاص و خوڑو چیزا ما دا استاز دا لاسو ما دا استاز دا کورو دیر خوگ را باندے ہو لگی دا پادشوہ دا ملاسی خبرا نو ما بیگا دا سور فاتحی شریف نا سلور زر مسائل روچت کری دی او سار سے پاسی دا مو مانزت ہو دری دم نو دا پا دی وجہ چیزو دا شوی نو ما زر طول شپیوی خو ما پا سور فاتحی باندی خپل دماغ جنگ ولو دا غینا میں مسائل راو کری نو صحابہ اکرامو شکل دا قید و جہان دا کور شو دا اولی دا نو پا اخلاص اس کل عقید و جہان صحابی تو فرمائے نور اس کا دیکھا قربان چھے نور اس کل وی صحابی نور اس کا نور مسکل دویم لے ورکا درم لے ورکا سنورم لے ورکا پینزم لا ٹھولو بانے پیالے ہو کر دینا ابو حریرہ رضی اللہ تعالیٰ فرمائے چھے زدی پیلے ہی تا حیرانم چھے نپا کی پی کا میدل خودے خودی دین و دنیا خیستا کا نباد مگر دا چل گئی چیزا گورو با اللہ دے خیر ہوگی اللہ دے کو تاسو نے کہا بشیر ہمیں سب سے خوب بنے اللہ دے تاسو بابا یو بخی اللہ دے جمی امت دا قید و جہان ہو بخی دے میلاد کمیٹی دے مدین اللہ دی دین و دنیا خیست کی رب کریم و بے پردے مکھا اور دا مشران و دا سور دا بانے خودے قائم و دائم و لارا عقید و جان ابو حریرت و فرمائے الپیشتا وی قربان پیاری و مغشان ڈکا دا وی سوک سوک باتی شو و یا رسول اللہ یوزیم و یوتا سوئی عقید و جان و تو فرمائے اسکا بس ابو حریرت رضی اللہ تعالیٰ ہو پی خلقی خودا ویسکل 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 پیارے مغا شانڈا کھدا بیا پیا قید و جہان خپلی شنڈی مبارک کی ہوتی اوان رانا گے او بو یو لپا دی او صحابہ سمرا دی تینزل سو صحابہ دی دا مدینی منور تاجدار حرم لو برال لی آقا و مولا پا کی گتی مبارک کی خود لی او بو مبارک او بو کی لاس مبارک کی خود او بو مبارک شب لی مدینی منوری د جانان د گتو د مین او بجاری شولی او برات للی رات للی صحابہ اور آزے دریاب روان شی جی پینزل سو صحابہ کرام و بوس کلی لوخی ڈکڑل ساروی پوبو مارکڑل او دا حضور مبارک دا گتو نو مغشان دا ابو چینی روانی بی کلا کلا زدی زیلی راشد زیم یا اللہ
شکر دے داس محبوب دی را کڑے دے سا کل چی صحابی دا خبر کل چاہتے تپوسو کہ چی تاسو کسان سو وی چی دا یو لگو بو لوی بس وی اگوی پا دا ٹیم کی مونگ پینزر لسو صحابی کرامو کچرتا مونگ یو لاکویں نا ام او بن نخلاس ہے دلی کہ مونگ یو لاکویں لکفان اب زمان دا پارا کافی شوی وی اب زمان دا پارا کافی شوی وی زوین چه دا کم محبوب علیہ السلام با دست نبوت کے دا یو لاک انسانانو دا پارا دو بو ما دشت دے زم کا دا کہ محبوب یو کنڈو لحاظی کو سان لرانک کو نو دا محشر طول تکی باغ جام خلاص نکی دی میلاد پا مقصو آئیو تاسو آوری دا دا حضور شان دا حضور معجزات لا قید و جہان اخلاق دا سرور کونین حسن دا مدینی منوری دا جانان زندگی دا دین منگ یو بالخبرو او دا قید و جہان محبت تقسیمو رب کریم دستاسو دا ناستا زما دا ناستا دا دی اللہ قبول و منظور ہو گردئی یو ناشریف دا تویما راغلی خودو دی یو بویم که خیری او یو بسبار که خیری د خورشید بادشاہ دے پروگرام دے که خیری سبا شپیل شاگرام کی آگے تو بیا حاضری ہو کئی او سبا لا دور دی رفیع الدین صاحب دی مولانا صاحب دی پشیگل کے سہار نہ 9 بجے میں انشاءاللہ محفل شروع کی گی اور 10 بجے میں انشاءاللہ زما خطاب بھی ٹول مرگر تو درخواست چاہے تھا حاضر ہو گئی اور رب مو بے پردے مکہ رب مو حیا اور پردو ساتا زد مدین د میلاد کمیٹے د ممبران د خانتوتی سے بو د فلی مبدی سے اور تمام یا محمد او سے اور تمام اراکین سے شکریہ ادا کوم خاد سی او آباد سی امین پیو آئے اللہ اللہ وایا بندہ اللہ اللہ وایا تاسو زما ډیر حوصله افزایو کا ډیر په مینه کې ناستې ډیر په اخلاص کې ناستې اوس د مینې یو سو آواز را کې چې ډمې خوشاله شي ګل ګل جانا لری ګل زار شم مدینه غیګا کی خوب نبی سلطان لری ګل ګل جانا گل گل جانا لری
د دیدانو نو شمای و جنات الباقی کی دریم یار حضرت عثمان لری سال لگو جیب کی کیدا سال سال زالتی فلا سے بھی یم پتا ولاستی ستائش کی ستائش کی پزڑو زخمی ستائش کی وے سمرا پختا وری زمانوری چشمہ لرے دھول گل جانا خورشید بادشاہ بس تھے اپن بس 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 ہر متوجی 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 شورنا شورنا دا خورے کور دے دا بت سار لے سار سار اس طرح سفر میں کرے دے اور دا زور واڑی دے گوزو بیمار ماں زندہ
بکینی تبا میں فلد صادقان کے خدر باد اخ کو الحمدللہ رب العالمین. دا سوالا دعا کہ الحمدللہ رب العالمین ماں تو چاٹی رہے ہن کڑو شگل تلے شرات لے ستا سکر شاگر آمی آدھو کوئی اگر تلے شرات لے میں سکا بارے لو بخوشی باشا انتر پوس کو مطلب الحمد للہ رب العالمین نہ خوشی بادشاہ میں بیٹھا اس کو مانو زما خو یو کا تا مخ کی دی دو دیکھو تو ایسے ہوتا کہ سوچتا جی دی منی کی وایا
هلکه سوخته دیگه بمیگی نه شکه ای کنی نه شکه ای کنی نه خلده. الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلقه سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وآله وصحبه أجمعين يا الله يا رحمن يا رحيم يا كريم داخل دير وقتنا پا انتظار اور دير ساعت الناس لوکا اور دیکھ اکثر نوجوانان دی اور دو نوجوانان ارمانون دیر بھی خدا هر ارمان تر سره کا ټول غرګیو ها ټول غرګیو دا دوا ته وګوره خدا په زما حرام الله جل جلاله دې ستاسو دین او دنیا خسته کی امين بادشاہ تر ډیر لوی ستا بندگان دي تعالی راغلی دي او ستا در کې ډیر شتا ہر صدر سر دی عزت ہم در سر دے دولت ہم در سر دے قدر ہم در سر دے شہرت ہم در سر دے محبت ہم در سر دے بخن ہم در سر دے خدا دا ٹور خیر دن پجولو کی روا چوا پا دے مجلس کی او دا دی میلاد کو میٹے دا مدین دے سر چی چاہ ہر سمرا مالی بدنی لسانی قولی روحانی جسمانی امداد کرے دے ٹھیک دے جی اللہ دے دے ٹول اخلاص قبول و منظور کی اور رب العالمین کو تاسو بیا په خوشحالی سره یو ځای کی امین بکیږي ما یو خصوصو کام رئیس سره کړم او یو دي چپو والم د دنیا یو سر او بل سر ان شاء الله بل سر اعظم بیا بدل د مر اعظم او اسم الحمدلله تاسو ته ما په کم دو غټه ټیم واغستو امین الله العالمین دی په خپل بارګاه لکه قبول و منظور کی امین نو ما یو مشکل لے او تاسو په دعا به خو دې حل کړي ان شاء الله بشیر احمد صاحب او ډاکټر ګلون الناس فضل مبدی صاحب او خان توتی صاحب ټول لاسونه پورته کې ظالم سره می سم مسله روانه ده چې الله العالمین د دغه ظالم سره زما دا مسله په خیر او عافیه سره حل کړي الله العالمین دې د حل په خوشحالي رو باسي امين الله العالمین جل جلاله دې ستاسو مشکلات آسان کړي امين بیماران له خوده صحت کامله ورکړي امين د ماډل ته ډیر دوستان دي ډیر دوستان او ماته ډیر رانیز دي په خوده سره ټولو ډاډای ما الہ العالمین جل جلالہ بادر خان مری سے مغفرت نصیب کی قبر دید اللہ دے نور باران کی خورشید بادشاہ سے دی والد محترم زفتاس پر ٹول والدین زما والدین ستاس والدین جمیع امت داخل دو جہان خود او بخی بالخصوص دا کزی بانڈی بابا جی سے رحمت اللہ تعالی علیہ بلختو مولی سے بابا جی سے الہ العالمین دی داغوی درجات بلند کی قبر دی خودی دی جنت باغی چوک دی خاتون تیسی دی والد محترمہ اللہ دی مغفرت نصیب کی امین خدای پاک دی قبر دے جنت باغی چو گرزی امین او الہ العالمین دی ستاسو خلو کی اتفاق اتحاد نصیب کی امین اگر کم افت چتا سو غلی ای اگر افت تے بیا خدای نرا ولی امین اگر مشکلات تے خدای بیا نرا ولی امین دس مکی او د اسمان دا ڈڈی دے خدای خیر پی کی امین پلو اللہ مسپاری لیے وصلی اللہ عز شوکت رو تم دعا کوم دے کی د فروٹ دکان نے ڈرائی فروٹ زمو دے قریبی دوست دے شراش مغسر اکثر دمکم زم گڑیر خاطر کئی خود دے داغم دین و دنیا خیستہ کی مشکلات دے خود آسان کی وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ